ھەممە ئىشنى ھېكمەت بىلەن قىلغۇچى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ نامى بىلەن بۇ سۆزۈمنى باشلايمەن. جان جان پەيغەمبىرىمىز مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە دۇرۇد ۋە سالاملار بولسۇن. مەندىن بۇ يىغىننى ئورۇنلاشتۇرغۇچى قېرىنداشلار، ئالىم ئۆلىمالارنىڭ كوممۇنىستلارغا قارشى رولى ھەققىدە سۆزلەپ بېرىشنى تەلەپ قىپتۇ. ئەمدى ھازىر ۋاقىت بەك ئۇزىراپ كەتتى، قېرىنداشلار. ھازىر 2 سائەت، دەل 2 سائەت بوپتۇ. ماۋۇ كىشىلىك تەرەققىيات ئالىملىرى دەيدىكەن، ئەسلى ئىنسانلار ئەڭ كۈچ چىقارسا 7 مىنۇتقىچە ئاران دىققەتلىك ئاڭلىيالايدۇ، ئۇنىڭدىن كېيىن ھەممىسى ئاساسىي جەھەتتىن ھېكايە دەپ، شۇنىڭ بۇ ھېكايە كەينىدىن ھېكايە بولغان، شۇنىڭ ئۈچۈن گېپىمنى قىسقارتىمەن. ئەسلى بىز ھازىرقى ۋەزىيەتتە ئۆلىمالارنىڭ مەسئۇلىيىتىنى سۆزلىشىشتىن ئۆتۈپ كەتسەك بولدى. چۈنكى مېنىڭ بىلىشىمچە، كۆپىنچە ئۆلىمالار ئۆزىنىڭ مەسئۇلىيىتىنى تونۇپ يېتىگلىك. ئەمدى بۇ ئۆلىمالارنىڭ مەسئۇلىيىتىنى تونۇپ يېتىش ئۆلىمالاردىن تەلەپ قىلىنغان ئەڭ ئەقەللىي تەلەپ. ئەگەر ھازىرقى شارائىتتا ئۆزىنىڭ مەسئۇلىيىتىنى تونۇمىغان ئۆلىما بولسا، ئۇ ئۆلىما ئەمەس، تارىخنىڭ ئەخلەت ساندۇقلىرىدىن ئورۇن ئالغان ئىنسانلار. شۇنىڭ ئۈچۈن ئەمدى بىز ئەسلى خەلقىمىزنىڭ ۋەتەن، مىللەتكە بولغان مەسئۇلىيىتى نېمە دەپ سۆزلىسەك، ئەسلى بۇ توغرا بولاتتى. لېكىن بەلكىم بۇ ئورۇنلاشتۇرغان قېرىنداشلار ئۆزۈڭلار ئازراق قامچىلاڭلار دەۋاتامدۇ، بۇنى بىلمىدىم. ياكى ھازىرقى ۋەزىيەت بىزدىن تېخىمۇ كۆپنى، تېخىمۇ كۈچ چىقىرىشنى تەلەپ قىلىۋاتامدۇ؟ بۇ ھەممىمىزگە ئايان. ئۆلىمالار كىم ئۇ دېگەن ۋاقىتتا، قېرىنداشلار، ئۆلىمالارنىڭ ۋەزىپىسى نېمە ئۇ دېگەن چاغدا، ئۆلىمالارنىڭ ۋەزىپىسى پەيغەمبەرلەرنىڭ ۋەزىپىسىنىڭ داۋامى. ئەمدى بۇ پەيغەمبەرلەر كىم ئۇ؟ پەيغەمبەرلەر نېمە ئىش قىلغان دېسەك، تېما بەك ئۇزىرايدۇ. مەسىلەن، پەيغەمبەرلەر ئۆيگە كىرسە ناھايىتى ياخشى دادا ئىدى، ئايالىغا ناھايىتى ياخشى ئەر ئىدى، مەسچىتكە كىرسە ئەڭ ئىبادەتگاھ، ئىبادەت، يەنى ئابىد ئىدى، ئاتقا مىنسە ئەڭ شاجائەتلىك جەڭگىۋار ئىدى. بىر ئىشقا مەسئۇل بولسا دەپ نۇرغۇن ئۆلىمالىرىمىز، يەنى پەيغەمبەرلەرنى مۇشۇنداق تەرىپلەيدۇ. ئەمدى ئۆلىمالار بولسا دەل شۇ پەيغەمبەرلەرنىڭ ۋارىسى ئىكەنلىكىنى رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەدىس شەرىپتە، ئۆلىمالار پەيغەمبەرلەرنىڭ ۋارىسىدۇر. پەيغەمبەرلەر ئالتۇن تىللا قويۇپ كەتمىدى، بەلكى بىر ئىلىمنى قويۇپ كەتتى، دەپ ئۆلىمالارنىڭ ۋەزىپىسىنى بۇ يەردە بېكىتكەن. ئەمدى بۇ يەردە رەسۇلۇللا قويۇپ كەتكەن ئىلىم ئىككى تۈرلۈك دېگەن ئۆلىمالىرىمىز. يەنى مېنىڭ بۇ گېپىمدىن كىمنىڭ ئۆلىماغا لايىق ئىكەنلىكىنى بىلىۋالساڭلار بولىدۇ. بەلكى مەن بۇنىڭغا چۈشمەسلىكىم ئېنىقلا. ئۆلىمالىرىمىز دەيدۇ، بۇ رەسۇلۇللانىڭ ۋارىستا بولۇشلۇقى ئىلىم ماندا ئىككى تۈرلۈك بولىدۇ دەيدۇ. بىرىنچىسى، ئۆزى ياشاۋاتقان مۇھىت ۋە رېئاللىقنى ئەتراپلىق بىلىش كېرەك دەيدۇ، قېرىنداشلار. پەيغەمبەرنىڭ ۋارىسى بولۇش ئۈچۈن بىرىنچى تېپىلىدىغان ئىلىم ئۆزى ياشاۋاتقان مۇھىت ۋە ئەتراپىنى، رېئاللىقنى ئەتراپلىق چۈشىنىش. يەنى بۇ ئالىمدا ئاز تولا سىياسىي، ئىجتىمائىي، ئىقتىسادىي بىلىم بولغان ۋاقتىدا ۋە ئۆزى ياشاۋاتقان مۇھىتنىڭ ئىقتىسادىي، ئىجتىمائىي، سىياسىي ئەھۋاللىرىنى بىلىش كېرەك. بۇ بىرىنچى ئىلىم. ئىككىنچىسى، بۇ ئالىمدا تېپىلىشقا تېگىشلىك ئىلىم شۇ ئۆزى چۈشكەن رېئاللىققا ئاللا نېمە دەيدۇ، شەرىئەت، دىن نېمە دەيدۇ، قايسى ئاللانىڭ ھۆكمى شۇ رېئاللىققا ئۇيغۇن بولىدۇ، بۇنى بىلگەن ۋاقتىدا ئانىڭدىن كېيىن ئۇ پەيغەمبەرنىڭ ۋارىسلىق شەرىپىگە ئىگە بولىدۇ دەيدۇ. ئەمدى ئۆلىمالارنىڭكى ۋەزىپىسى ھەققىدە مەن بىر ئىككىنى تىلغا ئېلىپ ئۆتۈشنى لايىق كۆردۈم، چۈنكى ھەممەڭلار ھازىر ئامالغا ئاز گەپ قىلسام دەپ قاراۋاتىسىلەر. ماڭا نىسبەتەن ھازىر ئۆلىمالارنىڭ ئەڭ مۇھىم ۋەزىپىسى ھازىر بىزگە پەرز ۋە قەرز بولغان ھەقىقەتنى كەڭ كۆلەمدە تەشۋىق قىلىپ، مىللەتنى جىھادقا سەپەرۋەر قىلىش كېرەك. بۇ مېنىڭ گېپىم ئەمەس، قېرىنداشلار. بۇ مېنىڭ گېپىم ئەمەس. بىسمىللا. بۇ مېنىڭ گېپىم ئەمەس. دۇنيادا پۈتۈن ئۆلىمالار، مەيلى بىزدىن بۇرۇن ياشىغان ئۆلىمالار بولسۇن، مەيلى ھازىرقى زاماندا ياشىغان ئۆلىمالار بولسۇن، تەپسىرشۇناسلار بولسۇن، ھەدىسشۇناسلار بولسۇن، پىقىھشۇناسلار بولسۇن ۋە پۈتۈن تۆت مەزھەپلىرىنىڭ ئالىملىرى ئىتتىپاق كەلگەن گەپ بۇ، مەن دەۋاتقان گەپ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمدە، ئابىيا ئابلىمىت قارىجىم ئوقۇپ ئۆتتى. «انفروا خفافا وثقالا وجاهدوا بأموالكم وأنفسكم» دېگەن ئايەتتە ئومۇميۈزلۈك مىللەتنى، پۈتۈن مىللەتنى، بولۇپمۇ ئۆزىنىڭ زېمىنى تاجاۋۇزچىلىققا ئۇچرىغان بىر مىللەتكە چۈشۈرگەن ئاللانىڭ بۇيرۇقى. سىلەر قېرى بولۇڭلار، ياش بولۇڭلار، ھەتتا كېسەل بولۇڭلار، ساق بولۇڭلار. شارائىتىڭلار قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، ئومۇميۈزلۈك جېنىڭلار بىلەن، مېلىڭلار بىلەن جىھاد قىلىڭلار دېگەن ئايەت دەل ھازىر بىزنىڭ رېئاللىقىمىزغا چۈشىدۇ دەپ ئۆلىمالىرىمىز مۇشۇ دېگەن قېرىنداشلار. ئۆلىمالىرىمىز دەيدۇ، بىر مىللەتنىڭ ياكى مۇسۇلمانلارنىڭ بىر قېرىچ زېمىنىنى تاجاۋۇزچىلار بېسىۋالسا، جىھاد ھەر بىر مۇسۇلمانغا، ئەرگە، ئايالغا، قېرىغا، ياشقا، سېنىڭ شارائىتىڭ قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، پەرز ئەينگە ئايلىنىدۇ. ئىككىنچىسى، مۇسۇلمانلاردىن مەلۇم ئىنسانلار دۈشمەنلەر تەرىپىدىن ئەسىرگە ئېلىنسا، پۈتۈن مۇسۇلمانلارغا جىھاد قىلىش پەرز ئەينگە ئايلىنىدۇ. ئۈچىنچىسى، دۈشمەن تەرەپ مۇسۇلمانلارغا جەڭ ئېلان قىلسا، جىھاد پەرز ئەينگە ئايلىنىدۇ. بۇ پەرزلەرنىڭ پەرز بولۇپ، ئاللاھقا ئىمان ئېيتقاندىن كېيىن بىرىنچى نومۇرلۇق پەرز مۇشۇ بولىدۇ دېگەن پەتىۋانى ئابدۇللا ئىبن رەھمەتۇللا بۇ پەتىۋانى قېرىنداشلىرىمىز ئىبن تەيمىيە، ئىبنۇل قەييىمۇل جەۋزى دېگەن. زامانىمىزدىكى مۇجاھىدلارنىڭ پېشۋاسى بولغان ئابدۇللا ئەززام مۇشۇ ھەقتە چوڭ بىر پەتىۋانى يېزىپ، ھازىر دۇنيادىكى پۈتۈن ئالىملارنىڭ ئەڭ ئېتىبارلىق ئالىملار، ھەتتا سەئۇدى ئەرەبىستاندىكى ئىبن ئۇسەيمىن، ئىبن باز دېگەن مۇشۇ زاتلارغا قول قويدۇرۇپ، ما پەتىۋا كۈچكە ئىگە بولسا كۈچكە ئىگە دېگەن قېرىنداشلار. شۇڭا ئۆلىمالىرىمىزنىڭ ئەڭ مۇھىم ۋەزىپىسى ھازىرقى شارائىتتا مانا پۈتۈن مىللەتنى قوزغاپ ئويغىتىپ، پۈتۈن خىتايغا قارشى، ئەي خىتاي، بىز خاتىرجەم ياشىمىساق، سەن پەقەت شەرقىي تۈركىستان ئەمەس، دۇنيانىڭ ھېچقانداق يېرىدە خاتىرجەم ياشىيالمايسەن دېگەن سىگنالنى بېرىش كېرەك. تەكبىر! مەن دېدىم، تۈركىستانلا ئەمەس، خىتايلار بىزنى خاتىرجەم ياشاتمىسا، خىتايلار دۇنيانىڭ ھېچقانداق يېرىدە خاتىرجەم ياشىماسلىقى كېرەك. بىزنىڭ خاتىرجەملىك بولغان ۋاقتىدا ئاندىن كېيىن ئۇنىڭ خاتىرجەم ياشىسى بولىدۇ. بۇ بىزنىڭ دىنىمىزنىڭ ھۆكمى، قېرىنداشلىرىمىز. ئابىيا مەيلى ئۇستازلىرىمىز بولسۇن، بۇ جىھاد، بۇ كۈرەش، بۇ بىزنىڭ دىنىمىزنىڭ ھۆكمى. مەن دېدىم، ئابدۇللا ئەززامنىڭكى مۇسۇلمانلار دىيارىنى تاجاۋۇز دۈشمەندىن قوغداشنىڭ ھۆكمى دېگەن كىتابىنى ئالساڭلار، 59 بەت پەتىۋادا مۇشۇ مەسىلىنى ئوتتۇرىغا قويغان. شۇنىڭ ئۈچۈن ئۆلىمالىرىمىزنىڭ ئەڭ بىرىنچى نومۇرلۇق دۈشمەنگە قارشى تۇرۇشتىكى مەجبۇرىيىتى بۇ. ئىككىنچى مەجبۇرىيەت نېمە بولسا، قېرىنداشلىرىمىز، ئۆلىمالىرىمىز چوقۇم ئۆزى بىلگەن ھەقنى ھەر قانداق شارائىتتا ئىككىلەنمەستىن بايان قىلىش كېرەك. مەن بىر ئاي بۇرۇن، 2 ئاي بۇرۇن فېيسبۇكقا بىر نەرسە چىقاردىم. ياشلىرىمىز ئۆلىمالىرىمىزدىن نېمىنى كۈتىدۇ دېسەم، 80% ئىنكاسلار ھەقنى دېگەن. يەنى 80% ئىنكاستا ئۆلىمالىرىمىز ھەقنى دېگەن بولسا دەپ. شۇنىڭغا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا 24 مىڭ پەيغەمبەرلەرنى بىر ئايەتتە، الذين يبلغون رسالة الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله دەپ، ئۇ پەيغەمبەرلەر شۇنداق بىر كىشىلەركى، ئاللاھنىڭ ئىنسانلارغا ئەۋەتكەن دىنىنى يەتكۈزىدۇ. يەتكۈزۈش جەريانىدا پەقەت ئاللاھتىن قورقىدۇ، ئاللاھتىن باشقا ھېچكىمدىن قورقمايدۇ دەيدۇ، قېرىنداشلار. بىز، مەن نۇرغۇن ئەھلى ئىلىم ساۋاقداشلىرىم، قېرىنداشلىرىم بار. ئولتۇرساق، ناھايىتى توغرا گەپنى قىلىمىز. شۇنداق بىر يەرگە چىققاندىكىنلا، ئەمدى قايدىسىلا؟ مۇشۇنىڭ ئۆزى شەيتان، قېرىنداشلىرىمىز. سەن بىر نەرسىنى توغرا، ھەقىقەت دېدىڭ، ھېچكىمنىڭ ھېساباتىنى قىلماسلىقىڭ كېرەك. ھېچكىمنىڭ، ھېچكىمنىڭ، ھېچقانداق دۆلەتنىڭ، ھېچقانداق باشلىقنىڭ، ۋاي بېشىمغا ئا كېلەرمىكىن، ما كېلەرمىكىن دېسەڭ، سەن ئۆزۈڭنىڭ ئۆلىمالىقىغا ئىھانەت، خىيانەت قىلغان بولىسەن. ئۈچىنچى، ئەڭ ئاخىرقىسى، قېرىنداشلار، ئۆلىمالاردىن كۈتىدىغىنىمىز، ئۆلىمالىرىمىز سەپنىڭ ئالدىدا بولۇشى كېرەك. ئەگەر ئۆلىمالىرىمىز جىھاد ئۇلاپ قالسا، جىھادنىڭ ئالدىدا بولۇش كېرەك. بىز دېدۇققۇ، ئۆلىمالارنىڭ، رەسۇلۇللا قانداقتى؟ رەسۇلۇللا ھەممىمىز بىلىمىز. مەسىلەن، رەسۇل بىر نېمىنى ئوقۇساق، رەسۇلۇللانىڭ جىھاد ھاياتىنى ئوقۇساقمۇ، ئەنەس رازىياللاھۇ ئەنھۇ نېمە دەيدۇ؟ إذا حمي الوطاس كنا نحتمي برسول صلى الله عليه وسلم. جەڭ قىزىپ، قىلىچلاردىن ئوت چىقىپ، نەيزىلەردىن ئوت چىققان ۋاقىتتا رەسۇلۇللانى ئۆزىمىزگە قالقان قىلاتتۇق دەيدۇ. مانا بۇ رەسۇلۇللا. ھەتتا قېرىنداشلىرىمىز، قورقۇنچاقلىق بىر ئىنساننى دوزاخى قىلىدىغانغا يېتىپ ئاشىدىغان ئەمەل. مەن سىلەرگە دەي، قورقۇنچاقلىق، تولا، ئورۇنسىز ئېھتىيات قىلىش. ئەلى، ئەبۇ بەكرى رازىياللاھۇ ئەنھۇ، احرص على الموت توهب لك الحياة. ئەي مۇسۇلمان، ئۆلۈمگە شۇنداق ھېرىسمەن بول، ئۇزۇن ياشايسەن دەيدۇ. ئۆلۈمدىن قانچە قورقۇپتۇق، شۇنچە تېز ئۆلۈۋاتىمىز، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭ چىقىش يولىمىز، بىزنىڭ كوممۇنىست زالىملاردىن قۇتۇلىدىغان يولىمىز، ئەمدى مانا ھەممىمىز بىلدۇق، بۇ جىھاد. ئۆلىمالىرىمىز بۇ سەپنىڭ ئالدىدا بولۇشى كېرەك. ۋە بىز مۇشۇ تۈركىيەنىڭ تارىخىدا مەن ئاجايىپ بىر تەسىرلىك بىر تارىخنى ئوقۇغانتىم. 1596-يىلى ئوسمانلى خەلىپىنىڭ ئۈچىنچى مۇھەممەد ئۈچ دېگەن خەلىپىسى ھازىرقى مەجەرىستاندىكى ئەكرا قەلئەسىنى ئېلىش ئۈچۈن 18 كۈن جەڭ قىلغان. بۇ قەلئەنى ئۇنىڭ ئالدىدا باشقىلار 38 قېتىم ئېلىش ئۈچۈن غەيرەت قىلىپ، ئەمما ئالالمىغان ئىكەن-دە. 39-قېتىم كەلگەن چاغدا بۇ قەلئەنى ئالاي دېگەن ۋاقتىدا پۈتۈن ياۋروپادىكى خىرىستىيان قوشۇنى بىرلىشىپ، مۇسۇلمانلارنى ناھايىتى زور تالاپەتكە ئۇچراتقان. شۇندا بۇ مۇھەممەد ئۈچ ئاستا ئەمدى كېتەيلى، بىز تەڭ كېلەلمىدۇق دەپ ماڭغان ۋاقتىدا بىر ئالىم ئۆلىما سەئدىددىن ھەسەنجان دەيدۇ، ئۇيغۇرمىكى تېخى ھەسەنجان دەپ ئىسىم باركەن ئاياغدا. سەئدىددىن ھەسەنجان دېگەن بىر ئالىم مۇھەممەد ئۈچنىڭ ئېتىنىڭ چىلۋىرىنى تۇتۇۋېلىپ، ئەي خەلىپە، بىزنىڭ ئانىمىز بۇ كۈن ئۈچۈن تۇغقان. بىز مۇشۇ كۈن ئۈچۈن ياشاۋاتىمىز. مۇشۇ كۈندە ئۆلەيلىكى، ئىسلام خورلۇق كۆرمىسۇن. ئىسلام مەغلۇپ بوپتۇ دېگەن بىر ئىش قىلمايلى دەپ قېرىنداشلىرىمىز. مانا بۇ ئالىملىرىمىزنىڭ ھايات رولى بۇ، قېرىنداشلىرىمىز. شۇنىڭ ئۈچۈن مەن ئالىملىرىمىزدىن، يەنى مەن سىلەرگە نەسىھەت قىلغان دەرىجىدە ئەمەس، ئەمما مانا بۇ دىن. بىز ئۆزىمىز ئىمان ئېيتقان جەننەتكە ئۆزىمىزنىڭ قېنى بىلەن، جېنى بىلەن ئۆرنەك بولۇشىمىز كېرەك. ۋاي، جەننەت دېگەن ئانداق جاي، جەننەت دېگەن مانداق جاي، ئاخىرەتنىڭ نېمىسىگە دۇنيانىڭ پۇلى تەڭ كەلمەيدۇ دەپ قويۇپ، ئۆزىمىزنىڭ ئازراق ئۇزۇن ياشىغىمىز بارلىقىنى، خەتەرگە تەۋەككۈل قىلالمايدىغانلىقىمىزنى بىزنىڭ جامائەتلىرىمىز كۆرگەن يەردە دەل بىزنىڭ ئىشىمىزنىڭ ئاقمايدىغانلىقى مۇشۇ يەردە، قېرىنداشلىرىمىز. شۇنىڭ ئۈچۈن ئۆلىمالارنىڭ ئۈچىنچى ۋەزىپىسى كىشىلىرىمىزگە توغرىنى دىننى تەشۋىق قىلىپ، مۇشۇ سەپنىڭ ئالدىدا بولۇش، مانا بۇ ھازىرقى ئۆلىمالىرىمىزنىڭكى، بولۇپمۇ جىھاد سېپىدە قېرىنداشلىرىمىز. بىز كۆردۇق، يەنى خىتايلارنىڭكى بىزنى قانداق خورلىغانلىقىنى، قانداق دەپسەندە قىلغانلىقىنى ھەممىمىز كۆردۇق ۋە بۇنىڭدىن كېيىن خىتاينىڭ بۇنىڭدىن بىز ھەتتا مۇستەقىل بولالمىساقمۇ، مۇستەقىللىق يولىدا جىھاد قىلىپ، بۇ دۇنيا، ئۇ دۇنيا ئاچا-سىڭىللىرىمىزنىڭ ئالدىدا، ئاخىرەتتە ئاللانىڭ ئالدىدا يۈزىمىزنى ئاقارتمىساق، ھەممىمىزنىڭ يۈزى قىيامەت كۈنىسى شۇ ئاچا-سىڭلىمىزنىڭ قانلىرى بىلەن، ئاھۇ پەريادلىرى بىلەن، ئاشۇلارنىڭ نالە-زارى بىلەن قىيامەت كۈنىسى ۋە بۇ دۇنيادا بوغۇلۇپ ئۆتۈپ كېتىمىز، قېرىنداشلىرىمىز. شۇنىڭ ئۈچۈن ئۆلىمالارنىڭ ۋەزىپىسى سەپنىڭ ئالدىدا بولۇش. ئاللا ھەممەيلەننى سالامەت قىلسۇن ۋە ئاللا ھەممىمىزنى بۇ يولدا يا شېھىت بولۇشقا ياكى مۇستەقىل بولۇپ، ئادەمدەك، مۇسۇلماندەك ئەركىن ياشاشقا نېسىپ قىلسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.